الرحمن، بسم اللہ۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب آل محمد وعجل فرج آل محمد. یا رب الحسين بحق الحسين، اشف صدر الحسين بظهور الحجة القائم. الٰہی ذکر قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما۔ جتھوں جتھوں جتنے جتنے قدم چل کے آئن، عبادت اچ شمار فرما۔ جتھ جتھ امام حسین دا کوئی عزادار ماتمی بیمار ہے، اوندی بیماری دا واسطے، جیندی بیماری دا نام ہے غیرت، جئیں 5 لکھ بدمعاش دے ہجوم اچ بغیر چادر دے ماں ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ اڄیں تیݙی ہائے نہیں تھئی۔ جیڑھا اپݨے ویڑھے اچ کھڑ کے اپݨی ماں دے سر دا مسا برداشت نہیں کریندا، اللہ ڄاݨے 5 لکھ بدمعاش دے ہجوم اچ بغیر چادر دے ماں ٹردی کیویں ݙٹھی ہوسی۔ نوکر۔ صحت کلی عطا فرما۔ جتھ جتھ امام حسین دا کوئی عزادار ماتمی بے اولاد ہے، اوں ماں دے پیار دا واسطے جیڑھی کربلا توں لے کے شام تک چھاں تے نہیں ٻیٹھی، ٹھنڈا پاݨی نہیں پیتا، زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی تے چھاں تے آئی۔ ݙو قبراں بݨا ٻاہویا، ہک تے لکھیا معصومہ تے ݙوجھی تے لکھیا اصغر، تے ایہو کجھ آکھیا، سیداں نال میݙے سانگے مک ڳئے۔ خالی جھولی آئی ہم، خالی ولی ویندی ہاں۔ اولاد نرینہ عطا فرما۔ ساݙے 12ویں امام دے ظہور اچ تعجیل فرما۔ اس قابل بݨاویں امام دی زیارت مشرف ہو سڳیے۔ مریے حسین حسین کردے، اٹھیویے علی علی کردے۔ ہتھ اساں گناہگاراں دا ہووے، دامن پنجاں تے 12 دا ہووے۔ اللهم صل على محمد آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، بآواز بلند صلوات۔ کوئی لمبی مجلس نہیں پڑھنی، ٹائم ایویں ہے۔ تے میݙا وطن ہے، میݙا گھر ہے، تے میں آپ ایں مجلس دا بانی ہاں۔ سارا ݙینہہ منبر تے ٻیٹھا رہیاں، جیویں 14 کوں منظور ہے، اونویں ڈیوٹی ہو رہی ہے۔ تے میݙا دل آہدے میں پہلا لفظ ہی مصائب دا چا آکھاں۔ اڄ 23 رجب ہے، 5 ݙینہاں دا مہمان ہے اکبر دا بابا مدینے۔ نوکر ہاں بابا۔ 28 رجب، 28 رجب حسین نانے دا وسدا مدینہ چھوڑ آئے۔ نوکر ہاں۔ تے ہکل مار کے آہدے، عباس، جی مولا۔ ترائے کرسیاں لا، انہاں مسافراں دی فہرست بݨا جنہاں نال ڄلݨا ہے۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں بابا۔ اختتامی مراحل اچ مجلس ہے۔ گھر ول ویسو، وسدے گھر ونڄ ݙیکھسو، چلھے ٻلدی بھا ونڄ ݙیکھسو، بے موسمیاں لٹین تاں علی دیاں دھیاں۔ نوکر ہاں سئیں۔ ترائے کرسیاں لا، انہاں مسافراں دی فہرست بݨا جنہاں نال ڄلݨا ہے۔ لڳ ڳئیاں کرسیاں، پچھیاں الفت عباس، ٻیٹھا کون کون ہے؟ پہلی کرسی تے میݙا امام حسین ٻیٹھا ہے، ݙوجھی کرسی تے میݙا مولا غازی عباس ٻیٹھا ہے، تریجھی کرسی تے عباس دی ماں ام البنین ٻیٹھی ہے۔ اڄاں میݙے امام ناں ݙسے نی، غازی ناں لکھے نی، یا میݙی سئیݨ توں کرسی چھٹی ہے۔ ہکل مار کے آہدی ہے، غازی میݙو ݙیکھ، میں تیݙی کے لڳدی ہاں؟ غازی آہدے، توں میݙی ماء ہیں۔ بی بی آہدی، وت ماء ہو کے حکم پئی ݙیندی ہاں، تیݙی زندگی اچ میݙا حسین رووے نہیں۔ ناں اونویں لکھیں، نوکر ہاں، ماء حسین دی راضی ہووے۔ ناں اونویں لکھیں جیویں میݙا حسین لکھاوے۔ رووݨ والے عزادارو، کاغذ قلم آئی، اڄے میݙے امام حسین ناں ݙسے نہ ہن۔ یا عباس نے اپݨی مرضی دے نال پہلی سطر لکھی ہے، نصر من اللہ۔ تے پئی ہے کربلا دے غریب دی نگاہ، سید آہدے اینکوں کٹ چا لکھ، انا للہ و انا الیہ۔ نوکر ہاں، اینکوں کٹ چا، نوکر ہاں، لکھ انا للہ و انا الیہ راجعون۔ رووݨ والے عزادارو، کربلا دا غریب آہدے، غازی لکھ، عالیہ بنت علی اسیرۂ شام۔ رووݨ والے عزادارو، غازی دی وفا ݙکھائے نیاز حسین۔ کمبدے ہوئے ہتھاں نال زے علیحدہ، یے علیحدہ، نون علیحدہ تے بے علیحدہ۔ جݙاں پئی ہے نا کربلا دے غریب دی نگاہ، ہکل مار کے آہدے، شاباش میݙا لائق ویرݨ۔ مدینے ٻہہ کے ونڈ کر چھوڑی ای، جیویں حرف علیحدہ لکھے نی، میݙے کُس ونڄݨ دے بعد ایں سفر ہی علیحدہ کرنے۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام، 36 شہر، 72 بازار، کئی کئی گھنٹاں دی پیشی۔ نوکر ہاں سئیں، میݙے کُس ونڄݨ دے بعد ایں سفر علیحدہ کرنن۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام، 36 شہر، 72 بازار، کئی کئی گھنٹاں دی پیشی۔ سید آہدے لکھ۔ رووݨ والے عزادارو، بڑی ݙکھی سطر ہے۔ سید آہدے لکھ، رقیہ بنت علی اسیرۂ شام۔ رووݨ والے عزادارو، جݙاں رقیہ دا نام آئے نا، ایویں کاغذ قلم رکھ کے قدماں تے جھڑ پئی غازی، تے ہکل مار کے آہدے، مولا، جݙاں نوکر دی بھیݨ نال ویندی ہے، وت عالیہ کوں کیوں ݙیندا ہے؟ سید آہدے، مشن دی بھائیوال ہے، نال نہ ڄلے، مشن پورا نہیں تھیندا۔ نوکر ہاں سئیں، ماء حسین دی راضی ہووی۔ ادھ دی بھائیوال ہے، تہاݙا پندھ تھوڑا ہے، اوں شام ونڄݨا ہے، جیڑھی ساراں توں پہلے آندی ہے۔ گھر ول ویسو تے میݙیاں سئیݨیں شام ونڄݨا ہے۔ نوکر ہاں سئیں۔ چٹی ݙاڑھی ہے، رو کے آہدن، ہک نہیں آندی، ڈھیر سارا قافلہ نال آندا۔ رووݨ والے عزادارو، سید آہدے لکھ، میݙی بے اولاد دھی بھیݨ دا ناں۔ رووݨ والے عزادارو، لکھا ڳیا۔ سید آہدے، میݙیاں دھیاں دے ناں لکھ۔ لکھیندے آئے تے کھڑی رہی بیمار تے ناں نہیں آیا۔ رووݨ والے عزادارو، اتھاں آ کھڑی ہے جتھاں دائیاں قطار بݨائی کھڑیاں ہن۔ تے پئی ہے فضہ دی نگاہ۔ ہکل مار کے آہدی، توں تاں بادشاہ دی دھی ہیں، اتھاں تاں دائیاں کھڑی۔ تے میݙی سئیݨ آہدی ہے، دھیاں آلی قطار اچ میݙے بابے ناں نہیں لکھایا۔ تے متاں دائیاں آلی قطار اچ لکھیندا ہووے، کیونکہ میں جو حسین دے اصغر کوں کھݙاوݨ آلی۔ نوکر ہاں سئیں، ماء حسین دی راضی ہووی۔ ساراں دے ناں لکھے ڳئے، بالکل مکیندا پیاں تے۔ ساراں دے ناں لکھے ڳئے تے نہیں آیا بیمار دا ناں۔ غازی آہدے، مولا فہرست مکمل ہے؟ سید آہدے، مکمل ہے۔ غازی قدماں تے جھݨ کے آہدے، مولا تے او کہیں دی کجھ نہیں لڳدی، جیڑھی دیوار دا آسرا گھن کے روندی ٻیٹھی ہے؟ سید آہدے، لڳدی دھی ہے، پر میݙی مجبوری ہے۔ اللہ نے میکوں ݙو اولاداں ݙتیاں ہن، ہک پتر، ہک دھی۔ پتر او ہے جیندی شکل نانے محمد دی ہے، دھی او ہے جیندی شکل ماء زہرا دی ہے۔ سید آہدے، اے نال لڳی ڳئی، ہر کوئی آکھسی زہرا ودی رلدی ہے۔ نوکر ہاں سئیں۔ اے نال لڳی ڳئی، ہر کوئی آکھسی زہرا ودی رلدی اے۔ رووݨ والے عزادارو، ہر دروازے تے آئی۔ تے غازی فرمایا، جے نال ڄلݨا ای نا، اکبر بھرا کوں گھن آ، تیݙا بابا خالی نی ولیندا، تیکوں نال گھدی ڄلسی۔ ہر دروازے تے آئی ہے چاچا، اکبر ودی ڳولیندی آئی۔ چاچی دے دروازے تے آ کھڑی ہے۔ آہدی کھڑی ہے، چاچی اتھاں اکبر تاں نہیں آیا؟ آہدی ہے، نہ بیمار۔ منظر کہیں ݙٹھا ہے؟ جناب فضہ ݙٹھا ہے۔ جلدی دے نال آئی، آہدی ہے، معصومہ کیں کوں ودی ڳولیندی ہیں؟ آہدی ہے، ݙاݙی اکبر ودی ڳولیندی آں، اکبر نظر نہیں آندا۔ فضہ دی آواز پئی آندی، اکبر ودی ڳولیندی آں، عالیہ دے بوہے دو لڳی ونڄ۔ او ہݨے ݙٹھی آندی آں، عالیہ دی جھولی آئی، تیݙے اکبر بھرا دا سر آئی۔ کہیں ویلے سڄوں ݙاڑھی چمدی آئی، کہیں ویلے کھٻوں چمدی آئی۔ آہدی آئی، سوہݨی لتھی آئی، شالا بد نظراں توں محفوظ رہویں۔ نوکر ہاں بابا۔ رووݨ والے عزادارو، عالیہ دے دروازے تے آئی ہے۔ حق بݨدا اکبر کوں ودی ڳولیندی ہے، اکبر کوں نسی سݙا۔ ہکل مار کے آہدی، پھپھی منت لا، ایں سوہݨے کوں بھیڄ۔ آہدی ہے، تیݙا کجھ نہیں لڳدا؟ آہدی ہے، لڳدا بھرا ہے، اڄ تریجھا ݙینہہ ہے میں سامݨے آندی ہاں۔ اے کنڈ کر کے ٹردے، اللہ ڄاݨے کیوں ناراض ہے، بھیݨیں بھراواں دے جھیڑے تاں نہیں ہوندے۔ حیا شرم دا لبادہ ݙیندے، حیا شرم دا لبادہ ݙیندے، شعور ݙیندے، ارادہ ݙیندے۔ حسین بس اوں سخی کوں آہدن جیڑھا ضرورت